إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم الله الرحمن الرحيم۔ صل على محمد، آل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، یا علی۔ مشکل کشا کی بیٹی مشکل کشا بنی، حیدر قرار بݨ کے دین و دوا بنی۔ حیدر قرار بݨ کے وہ دین و دوا بنی، طب یزیدیت کو جس نے غالب بنا دیا۔ فکر یزیدیت کو جس نے غالب بنا دیا، علمدار بݨ کے بی بی بقائے قبا بنی۔ آواز بلند کر صلوات۔ دعا ہے وارث کائنات تہاݙا ٹرایا قبول فرماوے۔ بانیان دا پرخلوص اہتمام 12واں بادشاہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ مومن مومنات جو بیمار ہن، مالک صحت ݙے۔ مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے۔ بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے۔ بادشاہ دا ظہور ہووے، میݙی سیݨ دا گھر وسے، تہاݙیاں ساݙیاں اکھاں ݙیکھن۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں بابا۔ عظیم عبادت ہے، صلوات اچی پڑھ ݙیو۔ کوئی منے تاں علی علی ہے، کوئی نہ منے، سارا جہان نہ منے، میرے مرشد کوں تھیندا کجھ نہیں۔ کہروڑ پکے آلے، جیندے کول علی رخ پھیر ونڄے، اوندا راہندا ککھ نہیں۔ او اپݨے گھر اچ مشکوک تھی ویندا ہے، بھئی اوترا کیویں ڄمے جیڑھا دشمن علی ہے۔ سچ ہے نا بابا؟ میں آہدا رہنداں، پہلے علی کوں من وت نماز پڑھ، تیکوں نماز وچ مزہ آوے۔ پہلے علی کوں من وت روزہ رکھ، تیکوں افطاری ویلے چس آوے۔ وت علی کوں من تے حج تے لڳا ونڄ۔ توں میݙے تے سوال کر بھئی، علی کوں من کے حج تے کیوں ونڄاں؟ تیکوں کعبے کول شرم نہ آسی۔ اڳلی ڳالھ کروڑ پکے آلے، میں آہدا پیاں، علی کوں من پچھے مر۔ تیݙا اے جہان ای سوکھا راہوے، اڳلا جہان ای سوکھا، جو ݙوہاں جہاناں دا بادشاہ بݨا ݙتے میݙے اللہ علی کوں۔ چپ کر ڳئے وے۔ اے جیڑھا 14 آلا گھر ہے، 14 آلا دروازہ ہے، توں خوش نصیب ہیں جو اے تیکوں نصیب ہے۔ اللہ دی ذات ہکے گھر اچوں تیکوں 14 ہادی ݙتن، 14 دے 14 سید ہن، 14 دے 14 جید ہن۔ آؤ، بسم اللہ کرو۔ خیر ہے بابا۔ جیوے زین عباس، خضر دی زندگی ہووے۔ مالک بد نظراں توں محفوظ رکھے۔ مالک عرشاں دے بخت لاوس، کمی پہلے وی کوئی نہیں۔ چپ کر ڳئے وے۔ ایں بوہے کوں جتنی عزت میݙے اللہ ݙتی ہے، ٻیا کہیں کوں نہیں ݙتی۔ جیڑھا ایں بوہے نال منسوب تھئے، اوندی ذات ہی تبدیل تھی ڳئی ہے۔ کوڑ ماری کھڑاں؟ ایں بوہے تے بندے آ کے علیہ السلام بݨ ڳئے۔ عامر بھائی، توں تے اساں انسان ہیں، اشرف المخلوقات ہیں۔ حسین دا او گھر ہے، او بوہا ہے جیڑھا حسین نال حیوان ہی منسوب تھئے، سید تے سیدزادیاں چمدے ودن۔ 20 کروڑ دی کوٹھی ہووے بابا، 20 کروڑ دی، 5-5 لکھ دے فانوس ہوون وچ، کوئی بندہ بوسہ ݙیوے، بندے آکھسن پاگل ہے۔ تے حسین دی بارگاہ کچی ہووے، جیں لے دروازہ عبور کریسیں، تیں بوسہ ݙیوݨا ہی ݙیوݨا ہے۔ ایں پاور the ناں ہے حسین۔ چپ کر ڳئے وے؟ مٹی کھاوݨا شرعاً حرام، مٹی اے حرام ہے۔ تے کربلا دی مٹی، میکوں علم دی قسم ہے، چھیواں امام آہدے، جݙاں کہیں مریض دا کوئی مرض ٹھیک نہ تھیندا پیا ہووے، کربلا دی مٹی کھوا، ٹھیک تھی ویسی۔ کیݙا کریم ہے حسین۔ ہک قصیدہ پڑھݨا ہے بس، اوندے بعد تھوڑا جیہاں ذکر مصائب، زین عباس کوں منبر ݙیوݨا ہے۔ جیڑھے کربلا نجف ڳئے وے، تہاݙی زواری اللہ منظور فرماوے۔ جیڑھے نوے ڳئے، شام آلی مہراں لاوے تے ونڄو۔ مومن دی زندگی ادھوری ہے زیارت توں بغیر۔ اللہ تہاکوں نجف گھن ونڄے، نجف دے والی کول مولا علی دا ضریح پاک وچوں ݙو دفعہ ہتھ ٻاہر آئے۔ کتنے دفعہ بابا؟ پہلے تساں ویسو، زوار ٻیٹھن، ہݨی تائید کریسن۔ تساں پچھو نا، اے سامݨے آلی ٻاری، او آکھسن اتھوں ہتھ ٻاہر آیا ہئی، برے کوں ٹکٹ ݙتا ہس۔ برا بظاہر کوئی رئیس اعظم ناہی، ملنگ ہئی ملنگ۔ اصل ایندا ناں ہے وہاب الدین، ذات دا بلوچ ہے، بکھر اچ تحصیل ہے منکیرہ، اتھوں دا ہئی۔ توجہ ہے؟ سواری تے ڳیا، قافلہ نال ہئی بابا۔ اڳے سواری ہوندی، اٹھ، گھوڑا، خچر۔ سواری کر کے واپس ہٹن، صحرا اچ داخل تھئن، دیگر ہے۔ زواراں جیباں چوں کاغذ کڈھن۔ برا اے ݙیکھ۔ آہدے کیڑھی شے ݙیکھاں؟ آہدن ٹکٹ۔ برا آہدے کس دے؟ زوار آہدن جنت دے۔ برا آہدے تہاکوں کئیں ݙتن؟ آہدن غازی دے بابے۔ برا آہدے یار جیں ویلے تہاکوں مولا ٹکٹ ݙتن، میں کتھاں ہامی؟ انہاں آکھے توں تنور تے ہاویں۔ سالار وی ٻیٹھے ہوسن، زوار وی ڈھیر ٻیٹھن، جیڑھا قافلے چوں کمزور ہووے، ہر کم بندے اوں کوں آہدن ونڄ کیتی آ۔ چھیواں امام آہدے، اگر تیکوں پتہ لڳ ونڄے نا حسین دے زوار دی خدمت دا صلہ کے ہے، تاں توں ٻیا کم کریسیں نہیں۔ بہرحال قسمت دی ڳالھ ہے بابا، میں ڈھیر سارے بندے ݙٹھن جیڑھے کربلا اچ چوہدری بݨ ویندن۔ بھئی توں ونڄ اے کم کر آ، برے کوں آکھن روٹیاں گھن آ۔ اچھا، اوں آکھے جیں ویلے میں تنور توں ول آیاں، ولا چا ݙسو آ۔ میں مولا کول ٹکٹ گھناں۔ انہاں آکھیا، بھئی علی ہے مرضیاں والا امام۔ بسم اللہ کراں۔ مولا علی ہے مرضیاں والا امام۔ ساکوں ݙتے نس، تیکوں نس ݙتے۔ بھرا دے یار سواروں، کی پئے آہدے وے؟ غازی دا بابا ایویں کریسی نہیں، عادل امام ہے۔ انہاں آکھیا، بھائی، ایویں تھی ڳئی ہئی۔ اچھا، اوں آکھیا، 3 مہینے تھی ڳئے کٹھے ودے ہیں۔ ہݨ مہربانی فرماؤ، تساں اتھائیں کھڑو، میں گھدی آواں۔ انہاں آکھے، ہݨ تاں اے پندھ کاݨا کریندے، مذاق ڳل پئے ڳئے۔ انہاں آکھے، بھرا، اساں تیں نال مذاق کیتا ہے۔ بھرا آہدے، ہݨ پئے کریندے وے۔ پہلے مذاق نہیں، پہلے سچ ہئی۔ انہاں جتنی کوشش کیتی ہے، بھرے آکھے، نہیں بھائی، میں گھن کے آساں۔ پچھاں بھڄ پئے، جیڑھے سوار بیٹھے ہو، پواندی آ کے ٻہہ ڳئے۔ آہدے ہیں، غازی دا بابا، میں ملنگ جو ہاں۔ او رئیس لوگ ہن، انہاں کوں ݙتا ہی، میݙا جرم ݙسا۔ توں چپ کر ڳئے، زری پاک جو علی دا سڄا ہتھ ٻاہر آئے۔ بھرے دے ہتھ تے ٹکر رکھ کے آہدے، بھرا، کی یاد کریسیں؟ انہاں مذاق کیتا ہی، علی سچ پیا کریندے۔ تہاݙے ٻچڑے جیون، صدقہ رسول دی دھی دا، وسدے رہو۔ بسم اللہ کراں۔ میں آکھے، بابا، ݙو دفعہ ہتھ ٻاہر ہے، ݙو دفعہ۔ بسم اللہ کراں بابا۔ یا رسول اللہ، یا علی، علی ولی اللہ۔ جیڑھے بزرگ بیٹھے ہو، میرے ݙیکھسو۔ میں آکھے، جیڑھا 14 والا ٻوہا ہے، اتھاں حیثیت دی کوئی حیثیت نہیں۔ اتھاں اخلاص چاہیدا، اخلاص۔ جیڑھا اتھاں آکڑ کے آوے، اوندا حلیہ ونڄا ݙیندے۔ عامر بھائی، اوندی چیل بھن سٹیندن۔ چپ کر ڳئے وے۔ تازہ تازہ ساکوں چھوڑ کے حسین دی کچہری ٹر ڳئی بابا خدا بخش شاہ جی، سلطان الذاکرین۔ اوندا ہک جملہ ہے تے میکوں زندگی توں عزیز ہے۔ او فرمیندے ہن، اے او دربار ہے جتھاں علماں آلا سر جھکا کے آندا ہے۔ تیری میری تاں حیثیت کیا ہے جتھاں غازی سر جھکائی ودا ہے بابا؟ قبلہ ٻیا بندہ ہے، نجف آ وڑے ذریعے علی تے، عرب دا بابا پہلوان ہے، فرعونیت ایندے دماغ وچ، اکڑ اکڑ کے ٹردا آندا ہے علی دی کچہری وچ، جیندا فرمان ہے آکڑدا مردا ہے۔ چپ کر ڳئے وے یار۔ اکڑدا کون ہے؟ مردہ۔ جیندے ہک ہک فرمان تے پی ایچ ڈی تھی سڳدی، جیندا لقب ہے ابو تراب۔ اکثر ہیٹھ ٻہہ تھیندے ہن۔ مدینے دے ابھے پاسوں ہک لوہار دی دکان ہے۔ ذات دا لوہار ہے، ہے حلالی۔ صبح دی نماز پڑھدا ہے تیرے مرشد علی دے پچھوں۔ گھروں ناشتہ کر کے دکان کھلیندے، اپݨے عمامے نال پھوڑی صاف کریندے، جتھاں علی ونڄ ٻہندے۔ لوہار کوئی ایݙے دا خوش نصیب ہے جیندے کول علی ونڄ ٻہندے۔ ٻہہ تھیندا تیرا مرشد ہیٹھ۔ علی دی اپݨی ٹیم ٹر پئی، اپݨی ٹیم ہی علی دی مدینے ہائی۔ جناب سلمان، جناب ابو ذر، حذیفہ یمانی، صعصعہ بن صوحان، کمبر وغیرہ وغیرہ۔ یا علی، گزارش ہے، علی آہدے بھئی منگو۔ آہدن اڄ منگݨ نہیں آئے، اڄ ہجھ دی ڳل کرݨ آئے ہیں۔ اساں مدینے چوں پئے آندے ہیں، چودھری پلنگاں تے ٻیٹھن، توں سید ہیں، توں ہیٹھ ٻیٹھا ہیں۔ ایندی وجہ کے ہے؟ علی آہدے کمبر، جیڑھا ہیٹھ ٻیٹھا ہووے ڈھاندا نہیں۔ چپ کر ڳئے وے۔ میں آکھیا ہک عرب دا پہلوان ہے بابا، جیڑھا مولا دی ضریح دا طواف ودا کریندے، آکڑ آکڑ کے علی دی مزار دو ݙیہدے، آہدے یا علی اڄ ہوویں ہا، اڄ ہوویں ہا، میں تیݙے نال زور ازمائی کراں ہا۔ میں سݨیا ایݙا وݙا پہلوان ہاویں، کاش اڄ ہوویں ہا۔ ایں پہلی دفعہ جسارت کیتی، علی مہمان سمجھ کے معاف کیتا۔ ایں ݙوجھی دفعہ آکھیا، علی درگزر کیتے۔ ایں تیسری دفعہ بکواس کیتے، علی کوں لاسٹ چانس ݙتے، آخری موقع۔ بابا جائیں نے چوتھی دفعہ آکھے نا، اڄ ہوویں ہا، میکوں علم دی قسم ہے، ضریح پاک اچ ݙو انگلیاں ٻاہر آئین۔ ایندے کمر بند اچ علی انگلیاں پا کے ایندی چیل بھن کے آکھے، بندے دا ٻچہ بݨ، میں علی ہاں۔ یار تساں بڑا سوہݨا پئے سݨدے ہو۔ میں آکھیا جیڑھا ایں بوہے تے اخلاص نال آوے، علیہ السلام بݨا ݙیندن، پیار ہی وݙا کریندن۔ چودھریاں دا تاں انہاں ہتھ ہی کڈھا نہیں کیتا۔ کوفے ہک بندہ ہے، مختصر جیہاں ہجوم ہے، قبضہ بھر داڑھی ہے، سفید سوہݨے کپڑے پیندا ہے، پاک صاف۔ صبح دی نماز پڑھدا ہے تیرے مرشد علی دے پچھوں مسجد کوفہ۔ علی دا مصافحہ کر کے گھر آندا ہے۔ اللہ دے ݙتے ہوئے رزق چوں ناشتہ کردا ہے۔ اتھوں بعد ہک چھٻا چیندا ہے گھروں، چھٻا۔ چھٻا ڄاݨدے وے؟ سدھا ویندے سبزی منڈی چ، اتھوں پنڈ مل گھندے۔ پنڈ مل گھن کے ہک دکاندار دی منت کریندے، اوندے اڳوں پھٹے تے او چھٻا رکھدے۔ سارا ݙینہہ او وچیندے۔ ٻچاں دا گزر اوقات اوندے وچوں۔ پیشی دی اذان ملدی، علی دے پچھوں وت نماز پڑھدا ہے مسجد کوفہ چ، ظہرین۔ تے خوش نصیب بابا ایݙا ہے، علی ظہرین پڑھا کے سدھا ایندے نال آ کے ٻہہ تھیندے، آہدے گھروں تھی آ میثم، میں تیݙی پنڈ وچیندا۔ بسم اللہ کر۔ جیڑھے نیوے ٻولے، اللہ ڄاݨے کیوں نیوے پئے ٻولیندے۔ اے تاں تساں آپ ڄاݨدے وے۔ حیدری۔ اچھا بھائی، جیڑھے بندہ تساں یا علی نہیں آکھا تو کیسے ملی ہے؟ سچی ݙسائے۔ میں اڳے تیکوں آکھی کھڑاں، علی کوں منیسیں تاں بچسیں۔ ہک ݙینہہ آوے، میثم مونجھا تھیا ٻیٹھے۔ علی آہدے میثم سلام، یا علی میݙے لکھ سلام۔ اڄ مونجھا ہیں؟ آہدے یا علی مونجھا نہ تھیواں، او فلاݨی ہٹی توں سودے گھندا ریہاں، قرضہ تھی ڳئے دکاندار دا، ہݨ نماز ہی نہیں پڑھݨ ݙیندا۔ میں وضو کر کے مسیت چ بوہے تے کھڑا ہے، جݙے ٹرداں پچھوں ہے، میݙے کول ہن کوئی نہ جو کوں ݙیواں۔ علی آہدا تیݙا قرضہ ہݨے لہیندے ہیں۔ میثم آہدے میکوں یقین ہے تساں میݙا قرضہ لہیسو، گھنسو کتھوں؟ بیت المال چوں تاں ہک آنہ ہی ودھ نہیں ݙیندا۔ چپ کر ڳئے۔ یا علی، ادھی مخلوق تیݙے عدل دے، عدل ݙیکھ کے تیݙی مخالف ہے۔ اے چار راتیں تھی ڳئین بصرے چوں تیݙے زوار ہن۔ میں انہاں کوں نال لا کے تہاݙے دولت سرا تے ڳیاں۔ تساں کوئی حکومتی کاروبار ٻیٹھے کریندے ہاوے، نوکر ہی تیݙے نال ہن۔ اساں تیݙی قدم بوسی کیتی ہے، تساں او ݙیوا بجھا کے انوں والا ٻالے۔ میں سوال کیتے، یا علی، اے بجھایا کیوں، ٻالا کیوں؟ فرمایا، وے اے بیت المال والا ہئی، او میݙا ذاتی ہے۔ یا علی، بیت المال وچ تاں آنا ہی نہیں وی ݙیوݨا، ہک آنا۔ اے میݙا قرضہ کیویں لہسی؟ علی آہدے، ہݨے لہیندے ہیں۔ ایہا ڳلی گھن ابھے تے۔ میثم آہدے، یا علی وت؟ فرمیندن، کوفہ مک ویسی۔ اڳوں آسی آ پہاڑی، پہلی پہاڑی تے جیڑھا پہلا پتھر ݙیکھیں، اوکوں میݙے سلام ݙیویں۔ تیݙا قرضہ لہہ ویسی۔ جیڑھے یقین آلے ٻیٹھے وے، اوہے میݙے نال ٻولائے۔ جنہاں کوں شک ہووے، او اپݨی تصحیح کرن۔ بھئی علی دے فرمان تے شک کریندے ہیں، ساݙو خیر ہے۔ توجہ ہے؟ میثم تے شکی ہئی نہیں، او تے یقین نال ٹر پیے۔ شہر مکئے، پہلی پہاڑی، اے جیویں میݙا کپڑا پیے، ایہو جیݙا پتھر پیا ہئی۔ اوکوں آہدے مولا علی سلام پیا ݙیندے۔ کروڑ پکے آلے، سلام توں پہلے ہئی پتھر، سلام توں بعد ہئی سونا۔ خوش تھی کے ہاں نال چا لائس، ٹر پیے۔ شہر ہی داخل تھیے، پنج ست راہزن اڳوں کھڑے ہن کوفے دے۔ انہاں آکھیا، بھائی، پتھراں دیاں پڑیاں ہوندیاں، سونے دی پڑی؟ کہیں کھاوݨ وچ ہتھ پئے ڳیس۔ اے ہے تاں او پنڈ ویچݨ والا۔ پچھوں بندے ٹر پئن، بھائی، اڳلے موڑ وچ ایندے کول کھس کے ملدے آئے۔ تریجھے موڑ تک نہیں کھس سڳدے۔ وجہ اے ہئی، نیڑے نہیں ویندے، بغل وچ تلوار ہئی، شاگرد علی دا ہا۔ یار، تہاݙی کیا بات ہے؟ سدھا آ ڳئے دکاندار کول، سنیارے دی دکان تے، جیولری دی دکان تے۔ سلام علیک سلام۔ اوں آکھے، بھائی، میݙا اتنا قرضہ ہے، کتنا سونا ہووے تے قرضہ لہہ ویسی؟ سنیارا آہدے، 7 تولے۔ تے میں آپوں فگر لیندا پیاں۔ اوں آکھے، ہاں، اے کپ گھن۔ اوں 7 تولے کپ گھدے، اوں آکھے، پیسے میکوں ݙے۔ پیسے ݙتے نے، سدھا دکاندار کول، اوں آکھے، کاپی کھول۔ قرضہ ݙس۔ اوں آکھے، اتنا۔ اوں آکھے، 1 روپیہ ہی بقایا نہ رکھیں، سارا گھن۔ بابا، اے دکاندار بقایا رکھن تاں اڳلے مہینے وت اوہو جتنے بݨے پئے ہوندن۔ کوڑ ماری کھڑا۔ وت کوئی بندہ کوئی نروار کرے تاں سہی، آہدے سئیں سال کھاندے رہن، ہݨ آہدے کیویں تھی ڳئے۔ بہرحال او تاں تساں کے ڄاݨدے وے۔ بھائی، سارا قرضہ اپݨا گھن۔ اوں آکھے، گھن گھدم۔ پتھر چا کے او ڄݨے پچھوں ودن، او کھسݨ آلے۔ اوہا ڳلی تے وت اوں پہاڑی تے آ کے بھکا سٹس۔ کیا بات ہے یار تہاݙی۔ زندگی دراز ہو۔ پہاڑی تے آ کے پتھر بھکا سٹس۔ جیلے چائی ودا ہئی سونا ہئی، جیلے سٹس پتھر۔ ݙو ترے ڄݨے ٻوٹاں لکے ٻیٹھے ہن۔ ٻئے ہٹے تے او پہنچ ڳئے پتھر۔ جیڑھا انہاں چوں گرگ کوہن ہئی نا، وݙا گرو، اوں آکھیا، میں تہاکوں نہ آہدا جیڑھا علی دے رلے ٻاہندے نے سارے جادوگر ہن۔ 3 گھنٹے ساݙا چیتا پھٹائس۔ وچوں پتھر نکلے۔ میثم خوش تھیندا ہویا دکان تے آیا تاں علی پنڈ وچیندا ٻیٹھا ہئی۔ سلام کر کے نال ہیٹھ ٻہہ ڳئے۔ میثم خوش ہیں؟ آہدے ٻچڑے جیویں قرضہ لہہ ڳئے۔ علی آہدے کیویں لتھے؟ ساری ڳالھ سݨائیس۔ مولا آہدے ہݨ کن کر آیا؟ آہدے اتھائیں بھکا آیا جتھوں چایا ہم۔ علی آہدے میثم ٻچے چھوٹے نہیں، سودے تاں واتی تائیں گھنݨن۔ آہدے یا علی ݙسا تاں اڄ ہی ݙیوݨے تاں صرف سلام نہیں۔ اللہ تہاکوں علی دی ولایت تے ثابت قدم رکھے۔ شالا تہاکوں علی نصیب ہووے۔ میݙے اللہ جتنیاں عزتاں علی کوں ݙتیاں، اتنیاں کہیں کوں نہیں ݙتیاں بعد از محمد مصطفیٰ۔ سچ ہے، اللہ توں بعد ہک شخصیت ہے جیندا ناں ہے میرا نبی۔ او کوئی ایݙی عزت دا مالک ہے جیندے سامݨے علی سر جھکا کے آہدے، توں سردار ہیں، میں نوکر ہاں۔ ہݨ ہک قصیدہ پڑھدے ہیں، قصیدے ٹوٹل میکوں آندے وے ترائے۔ متاں سمجھو کوئی طعن خان آیا کھڑے۔ ٹوٹل ترائے قصیدے آندن بابا جی۔ چلو پنج آندن، ہݨ راضی ہیں؟ بھائی آہدے پنج پکاؤ۔ ترائے دا عدد ہی وݙا لکی ہے، تیکوں پتہ کوئی نہیں۔ ترائے دا عدد وی ٻہوں لکی، بندہ کوں پتہ کوئی نہیں۔ رباعی میکوں نہیں وی آندی چاچا، میں ڄݨا ہی سچا۔ رباعی آوے آ تاں سݨا ݙیواں۔ ترائے تریاں نو، ہمیشہ رہݨ والا عدد۔ اے میری سیݨ دا عدد ہے۔ ہر عدد کوں فنا ہے، ایکوں بقا ہے۔ نو ݙونے 18، اٹھ تے ہک، نو تریاں ݙو تے ست، نو، نو چوک 36، چھی تے ترائے۔ اے ہمیشہ باقی رہݨ والا عدد ہے جو حسنین دی ماں دا ہے۔ توجہ ہے بابا، میں کوئی علم جفر نہیں ڄاݨدا۔ بہرحال، قصیدہ پڑھدے ہیں، حدیث رسول ثقلین، حسن تے حسین جوانان جنت دے سردار ہن۔ انہاں دا بابا انہاں توں بھی افضل ہے۔ چپ کر ڳئے وے۔ حسنین جنت دے سردار، جوانان جنت دے۔ جنت وچ ٻڈھڑا اصلوں ونڄݨا کوئی نہیں۔ اللہ دے حکم نال علی دی محبت وچ ہر کوئی جوان ہوسی۔ تے انہاں دا بابا انہاں توں بھی افضل ہے۔ کیا شان ہے مرشد علی دی، جیڑھا حسنین دا ہی سردار ہے۔ بابا غلام علی لنگاہ دی قلم دا قصیدہ ہے، سادہ جیہاں تساں ساراں کوں آندا ہے تے میکوں وی آندا ہے۔ تے اگر تیں دل نال سݨا تاں تیکوں پتہ لڳسی، اڄ لکھیس تے ہݨ پڑھیندا پئے۔ تھوڑا جیہاں سپیکر والا ساتھ ݙیویں، تیݙے ٻچڑے جیون۔ اچی صلوات پڑھو بھائی۔ اے مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن۔ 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 مدینے دی آبادی ٻہوں ساری ہے بابا۔ اے سارے سردار ہی نہیں، سرداراں دی نشانی ہے۔ بݨ کے آہدے ہن۔ جنہاں دے در اتے ملکوت دردی بݨ کے آہدے ہن۔ سجدے وچ نبی ہووے، نبی دی کنڈ تے چڑھ ٻہندے ہن۔ سجدے وچ نبی ہووے، نبی دی کنڈ تے چڑھ ٻہندے ہن۔ سجدے وچ نبی ہووے، نبی دی کنڈ تے چڑھ ٻہندے ہن۔ محمد وی لہیندا نہیں، اے مرضیاں نال لہندے ہن۔ محمد وی لہیندا نہیں، اے مرضیاں نال لہندے ہن۔ کعبہ عرش تے ہوون، مدینے وچ کرن شادی۔ کعبہ عرش تے ہوون، مدینے وچ کرن شادی۔ کعبہ عرش تے ہوون، مدینے وچ کرن شادی۔ ستارے خبراں ݙیوݨ کاݨ کمی بݨ کے آہدے ہن۔ ستارے خبراں ݙیوݨ کاݨ کمی بݨ کے آہدے ہن۔ نعرہ سݨا نجف دے والی دے ناں دا بابا۔ آخری شعر بابا، آب طاہر پاک پاݨی، پاک پاݨی اچ طاقت ہے، پاور ہے، خاصیت ہے، ہر پلیت شے کوں پاک کردے۔ سچ ہے بابا، ݙودھ وی پاک، نور سݙیندے ہیں، لیکن طاہر ہے، مطہر نہیں۔ پاݨی آپ ہی پاک ہے، ہر پلیت شے کوں پاک کر سڳدا ہے۔ وجہ اے ہے نبی دی دھی دے حق مہر اچ ہے۔ چپ کر ڳئے وے، تھوڑا آواز کھولیں بابا۔ لیکن بابا غلام علی لنگاہ آہدے، تساں ڄاݨدے ہو، میں آہداں، ایہو جیہاں شئیں وی ہن جنہاں کوں سمندر ہی سٹ آ، پاک نہیں تھیندیاں بابا۔ چٹی ݙاڑھی والا چاچا، سکیاں ودیاں ہوون، گزارا تھی ویندے، سنیاں تھی ونڄن، سجھ ونڄن، انہاں دی نجاست وچ ہور اضافہ تھی ویندے۔ ہر شے دا ناں بابے نہیں لکھا، ہک شے دی نشاندہی کیتی ہے۔ سݨا ݙیواں بابا، علی مولا دے دشمن کوں نہ پاݨی پاک کر سڳدا ہے۔ علی مولا دے دشمن کوں نہ پاݨی پاک کر سڳدا ہے۔ علی مولا دے دشمن کوں نہ پاݨی پاک کر سڳدا ہے۔ اے اوویں نجس رہ ویندن، توڑے ݙینہہ رات دھاندے ہن۔ اوویں نجس رہ ویندن، توڑے ݙینہہ رات دھاندے ہن۔ نعرہ سݨا نجف دے والی دے ناں دا بابا۔ اچھا، میں جئیں ویلے دا اٹھاں، تساں کوئی چس دا نعرہ نہیں سݨایا۔ اللہ ڄاݨے کے وجہ ہے۔ یا علی، مہربانی۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ اچی صلوات پڑھو بابا۔ تھوڑا جی آواز زیادہ کر بھائی، تھوڑی ایکو ݙے، نرم کر۔ عظیم عبادت ہے، صلوات سارے پڑھو۔ تھوڑا سوزیاں دا آواز ہی زیادہ کر بچہ۔ وسدے رہو، تہاݙے عزتاں پردے سلامت ہوون، سنی شیعہ آباد ہوون۔ آہدا پیاں جیندا اپݨا پتر جوان ہووے۔ تے نت آہدے ذات خدا کوں، پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاویں نہ۔ صدقہ حسین دے اکبر دا۔ پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاویں نہ۔ پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاویں نہ۔ تے جیڑھا صابراں دا سلطان ہئی، آکھے ول ول کے دکھیاں کوں، میکوں بعد اکبر دے کجھ نہیں ݙسدا، خط کون لکھے؟ میکوں بعد اکبر دے، او بعد اکبر، ہائے، کجھ نہیں ݙسدا، خط کون لکھے؟ یار سوہݨے رونے ہو۔ اڳے اوکھا آیا۔ بعد اکبر دے کجھ نہیں ݙسدا، خط کون لکھے؟ اوکھا آیا تیݙے ملݨ کیتے میݙا اکبر پتر۔ جواب، پراݨا ماتم بابا، بزرگ پڑھدے ہن۔ اوکھا آیا تیݙے ملݨ کیتے میݙا اکبر پتر۔ میں ڄاݨدا ہاں اوکھا لتھا ہے میݙا لحظے دا۔ گناہ کر یار حسین دے اکبر کوں۔ ڄاݨدا ہاں اوکھا لتھا ہے میݙا لحظے دا۔ سیدہ میݙے نال الوا، میکوں کجھ نہیں ݙسدا، کجھ نہیں ݙسدا، کر پیو تے احسان۔ تیکوں جیندا خیمے گھن ونڄݨا ہے تیݙیاں پھپھیاں دا۔ تیکوں جیندا خیمے گھن ونڄݨا ہے تیݙیاں پھپھیاں دا۔ کروڑ آلے سیدا۔ حسین دا نکا جیہاں ذاکرہ۔ جھولی چائی کھڑا منگی کر دعا، شالا کہیں گھروں جوان نہ ٹرین۔ بسم اللہ کرا۔ بابا اڳلی دعا ہے، شالا بھیݨیں دے کوارے نہ مرین۔ کہروڑ پکے آلے اکھیں نال ݙٹھی کھڑاں، بھرا مر پووے، بھیݨ جیندی ہووے، غسل ملسی، بھیݨ پرے روسی۔ سچے بابا، رونا کر نا۔ اے رشتہ دار کفن ݙیسن، بھیݨیں پرے روسن۔ اللہ گواہ ہے بھائی، جیلے جنازہ تیار ہوسی، ہر کوئی آہدے ہٹو، متام دی مالکہ سݙو۔ توں رو نہ رو، تیݙی اپݨی مرضی، بھیݨیں کلھیاں نہیں ٹر سڳدیاں، سہیلیاں دے مونڈھاں تے ہتھ رکھ کے بھیݨ ٹردی ہے۔ بھرا دی چارپائی نال ٻہسی، سروں چادر لہیسی، بھرا دے کفن کوں ڳنڈھ ݙیسی، ݙاڑھی چم کے آکھسی، اکھیں بھال، پلو ٻدھی ٻیٹھی آں وے ویر۔ جوانی ہوئی میرا بچہ، تھوڑا جیہاں یار آواز زیادہ کر۔ بھائی جی، بھرا تاں ٻولدے نہیں، بھیݨیں اٹھی کھڑدین۔ ہکو ݙیݙیاں دے اڳوں ہتھ ٻنھ کے آہدین، ساݙے نال رس پئے۔ مہربانی کرو، ساکوں بھرا منا ݙیو۔ جیڑھے روندے ٻیٹھے ہو، قرآن گھنو، سر تے رکھ ݙیندا۔ ہک ہجری آئی، جمعے دا ݙینہہ آ، کربلا دا جنگل آ۔ ݙوپہر ڈھلدے ودے ہن، اکبر دی 4 سالہ بھیݨ، وال کھلے ہوئے ہن، چادر ڈھلی ہوئی ہے، سہارا ݙیوݨ والا کوئی نہیں، بھرا تے آ کے جھݨ پئی ہے۔ برچھی آلے زخم تے منہ رکھیس، ہکل مار کے آہدے، اکبر، اکھیں بھال، بابا نہیں بچدا۔ آہدے اکھیں بھال، پھپھیاں دے وال کھل ڳئے نی۔